السلام علیکم۔ مارکا، خیر خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے مٹھائیاں بݨدیاں نی تائیں، او حلوے دی کڑاہی پئی ہے۔ اے کیا شے دی کڑاہ ہے بھائی جان؟ اے برفی ہے۔ چاکلیٹی برفی ہے۔ اے ݙیہدے پئے وے۔ اے ٹب کیا شے دے لاتھے ایندے اچ؟ اے آٹا ہے۔ کیا شے دا آٹا ہے؟ نمک پاریاں دا۔ اچھا، اے نمک پاریاں دا ہے۔ ہاں۔ خیر ہے۔ اے کیا شے بݨیندے پئے استاد جی؟ سموسے بݨسن۔ سموسے نی ٹکیاں۔ اچھا، ہک بݨاؤ سموسہ جیویں تیار کریندے وے۔ نہ، نہ، ٹکی جیویں بݨیندے۔ ٹکی اے ہے، ہک گول پرکار۔ ہاں، او گول پرکار ایہو کر نا۔ بݨیندے ہیں، اے قطرہ آٹا انہاں برابر کر ݙیوں۔ مارکا ݙیکھے بھئی کیویں بݨدی ہے۔ اچھا۔ ہاں، جیویں کوئی گھر تیار کرن، انہاں کوں پتہ تاں لڳے بھئی کیویں جو تھیندی ہے بھائی۔ اچھا، اے کم ہی کرو ٻیٹھے تے ایندے اچ کیا کیا ایہو کرݨا پوندے؟ کیا شے کتنی سٹݨی پوندی ہے انہیں ٹکیاں کوں بݨاوݨ کیتے؟ ایندے وچ جیڑھا نا کلو گھیو ہوندے۔ گھیو کیڑھا؟ گھیو۔ عام ایہو ڈالٹا؟ ہاں، ڈالٹا۔ آئل کیڑھا؟ آئل نہیں، گھیو بالکل، میزان گھیو تھی ڳیا یا سلطان گھیو۔ آئل ہووے یا ڈالٹے والا ہووے، جیڑھا ہووے؟ آئل نہ ہووے، ڈالٹے والا ہووے۔ اچھا، ڈالٹے والا جیڑھا ہووے پیا۔ ہاں، ہاں۔ کلو؟ کلو۔ صحیح ہے۔ ولا اوندے چ 2 کلو پاݨی ہووے۔ 2 کلو پاݨی؟ ہاں۔ اچھا، مکس کر ݙیوے اوکوں۔ مکس کر ݙیوے۔ اچھا۔ پچھے اوندے چ میدہ سٹا ویندے۔ تے ولا اوکوں جیویں اساں اٹا گھریں دے وچ تریمتیں ایہو کریندن۔ ہاں، ہاں۔ اونویں ایہو کرݨا پوندے۔ ہاں، پہلے رلاوݨا پوسنے، پچھے ولا اوکوں ملݨا پوسنے، مکھی لاوݨا پوسنے۔ صحیح ہے، صحیح ہے۔ ہاں، ہاں۔ تے اوندے بعد؟ اوندے بعد جیڑھا نا، ایکوں جیڑھا ٹائٹ ملنی لا گھنسو نا۔ ہاں۔ پچھے اوندے بعد جیڑھا نا، اللہ سارا بھلا کرے، ایندے پچھے گول ݙنڈے بݨائے ویندے رہندے، جیویں میں بݨائی ٻیٹھا ہاں۔ اچھا، نہ، نہ، جیویں ہݨ کݨک کہیں کوں مل نہیں ہوندی نا، بھئی تریمتیں اٹا مل تے رکھ ݙیندن، ادھا گھنٹہ، گھنٹہ کتری یا تھیا۔ رکھ چھوڑو تاں کوئی مسئلہ کائنی۔ اچھا، یا دستی بݨائی ونڄو، رکھ چھوڑو، مسئلہ کائنی ہے۔ ہاں، کوئی ایشو کائنی ہے۔ تے میدہ تاں تساں ݙسیا نہیں، میدہ کتنا سٹݨا پوندے؟ میدہ ہݨ 1 کلو دے وچ آ ویسے، اللہ تعالیٰ بھلا کرے، 8-9 کلو تاں میدہ لڳ ویندے۔ ہیں؟ ہاں، اتنا لڳ ویندے۔ 1 کلو دے وچ 8-9 کلو میدہ؟ 2 کلو پاݨی ہے، ولا 1 کلو گھیو ہے، 3 کلو مقصد ایں تے کتنا لڳدے؟ توں آپ حساب لا۔ رمضان ہے، بھلیے تاں نہیں وے کھڑے سئیں۔ نہ، نہ۔ بھیا، کلو گھیو دے وچ نا، کلو گھی دے وچ 2.5 کلو میدہ آندے۔ اے استاد سعید ݙسیسی، ایندا دماغ کھڑے رہیا۔ بھیا، اے ہک روزہ اصل، ٹھیک ہے، ایندا ذہن کم نہیں کریندا پیا۔ کلو گھیو ہوندے، 2 کلو پاݨی ہوندے۔ صحیح ہے۔ وچ پاݨی دے وچ نمک مکس تھیسی۔ ہاں، نمک اپݨی مرضی دا سٹیسی۔ صحیح ہے۔ وچ جیرا وی سٹیسی۔ اچھا، جیرا سٹیسی۔ اچھا، جیرا سٹیسی۔ صحیح ہے، صحیح ہے۔ نمک پارا ٹیسٹی بݨدے، کرارا بݨدے۔ صحیح ہے، صحیح ہے۔ ٹھیک ہے، اوکوں مکس کریسی، اوکوں ٹائٹ ملی چلیسی۔ گھٹ ہی گھٹ 2.5 توں 3 کلو وچ ایندے چ لڳسی میدہ۔ اے کٹیسی نہیں میں سموسہ ہے تاں۔ ہاں۔ اے استاد سعید ہے۔ تے اے جیڑھا نا مین کنٹرول ہوندے انہیں دا، او ان شاگرد انہیں دے۔ باقی چھوہر صحیح ݙیسی ہے۔ ہاں، باقی صحیح مٹیریل سی، پہ ذرا میدے چ گھلدا پیا۔ صحیح ہے، صحیح ہے۔ بھائی جان کوئی گھر تجربہ کرے تاں تساں تاں کم کروائی پیا وے۔ 9 کلو میدہ، میدہ تاں برائے نام چٹکی جتنا سٹیندن بھئی چلو اے دوستو 9 کلو میدہ آ کے نام چٹکی دا ہے، اٹا تھوڑی ہے یار، میدہ سٹݨا پوندے، آخر جتنی ڳالھ ہے۔